إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد قال الله تبارك وتعالى في محكم تنزيل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم تقلب وجوههم في النار يقولون يا ليتنا أتانا الله وأتانا الرسولا وقالوا ربنا إنا أتانا سادتنا وكبراءنا فأزلونا السبيلا ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعنا كبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إنا نسألك تقى والعفاف والغنى
اللهم إنا نسألك التقى والعفاف والغنى اللهم إنا نسألك التقى والعفاف والغنى اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منه والأموات إنك غافر الذنوب والكتايات برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين تمام تعریف حمد و ثنا شکر تسمہ بوجی برحق اسکن سزاوار اس خالقی کائنات مالک ارض و سماوات مدبر الالات منتظم اعلی اعلی صفات الہن مالک پروردگار اس تمام کائنات کن لوکن تمام کائنات کن ذرہ ذرہ چھو پالن ہر کونسی زودار انسانس رزق واتناون اور یوی چھو انسانس ہر کا نعمت عطا کرن وول امیس انسان سن فریاد بوزن وول پروردگار ام سند اندرم حال زانن وول دلک راز زانن وول پروردگار یہ انسان دلس اندر سوچن چھو امیش آسن رائے وطن ایتش آسن معلوم عرش وول ساگس کی میون بند کیا چھو سوچن کیا چھو سوچن دلس اندر ایش سوری پروردگار اس پتا سوچو انہو علیم بذات الصدور ایم سی پروردگار اس پیڑ گیسا سن ایکس انسان اس ایمان اور بے گیسا سن ایمان تمس رحبت رحنما محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم ان پیٹ یسان خطر رحبر کور مقرر پروردگارن ٹوٹھ گیسی آسن پروردگار ساری کو ٹوٹھ گیسی آسن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث مبارک سندر بیان فرماون کائنات کی امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثلاث من كن فيه وجد حلاوة الإيمان فرماون يمي شخص سندر تر صفت آسن تر اوصاف آسن تر قالتیز آسن تر خصلت آسن تمی لب ایمانک مز بیان فرماون کائناتک امام کہ تمی لب ایمانک مز یمس اندر تر صفت آسن گوڈنک صفت کرک بیان ان یکون اللہ ورسولہ ورسولہ احب الیہ مما سواہما امی شخص دیز گوڑا سن ٹوٹ ارشوال آگ بے محمد رسول اللہ سارو چیزوں کو ٹوٹ اللہ تعالیٰ تو محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دو ام فرمامن وَأَنْ يُحِبَّ الْمَرْأَ لَا يُحِبُّهُ إِلَّا لِلَّهِ اگر کونسی شخص سوچ محبت آسیس ساؤن دوستان آسیس لاغن محبت آسیس کرن افکر بنگی ساسن صرف تو صرف رضای حضرت اللہ جل و آلا ساسن رب سنی خوادر محبت کونسی انسان سوچ محبت لاغن یہ محبت تھاؤن دوستان لاغن اتمن کے جاسن رب سن رضا رب سن رضا خود رکشی رب امیسوی دوستان تھاؤن
ترم چیز کرن بیان محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وَعَنْ يَكْرَهَ أَنْ يَعُودَ فِي الْفُكُفْرِ بَعْدَ إِذْ أَنْكَزَهُ اللَّهُ مِنْهُ كَمَا يَكْرَهُ أَنْ يُلْقَى فِي النَّارِ ترم چیز کرن بیان کفرس کن واپس گسن گسی آسن ہمیں چوت ناپسند یوت اکیس انسانس نارس اندر وسن چو ناپسند کا انسان کریا یہ برداشت کی بواس نارس اندر انسان کان ونن بواس بحیقت نارس اندر وسید فرماون یوت امیس ناپسند چو گسن ات نارس اندر وسن تیسے کہت گا سبس یہ گسن ناپسند کفرس اندر واپس گسن یم ترک سپت کریک بیان محمد عربی صلی اللہ علیہ وسلم گو امیس گسی آسن یہ سپتی یہ گسن کفرس کن واپس گسن کے امیس گس یوت ناپسند گسن یہ کفرس کن واپس گسن یوت نارس اندر وسن چمیس ناپسند گسن برحال ساری کو ٹوٹ پروردگار ساری کو ٹوٹ محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اسی ایمان چاکھ لند کہ ساری کو ٹوٹ تھا ان محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماؤن حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ چھو بیان فرماؤن فرماؤن کہ فرماؤ محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماؤن لا یومن احدکم حتی اکون احب الیہ من ولدہ ووالدہ والناس اجمائین سو شک چھین تتا مومن سو شک چھین تتا مومن یتان بتمس ٹوٹ آس پنی اولادو کھوت پنی جان کھوت اور تمام لوکو کھوت پنیس مولیس ماجی ہن کھوت پنین اولادن ہن کھوت اور تمام لوکو ہن کھوت گس ساسن بو ٹوٹ تب سو شک چھین تتا مومن سو شک چھین تتا ایمان وول یتان بویمو سارو چیزو کھوت ٹوٹ آس گوئی میں کس مسلمان اسکت ایمان دلی مضبوط یلی میں ساری کو ٹوٹا سی محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یہ ٹوٹ تھو اصحابی کرامو پوز پوٹ ہو تیمو عملی اسکتا شو ٹوٹ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم بیان فرماون عبداللہ بن ہشام رضی اللہ تعالی عنہ فرماون اکسیس اکسات محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم انسوج اور اسجوس عمر فاروق رضی اللہ تعالی عنہ تی اور پنی دشت مبارک رلو محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم حضرت عمر فاروق رضی اللہ تعالی انسوج دشت مبارک سوج یہ لوگ واننی عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماون چھے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرماون لانت احب الی من کل شیئن الا من نفسی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میں چھوٹے سٹھا ٹوٹ ہر کنی چیز کو ٹوٹ چیہم یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم الا من نفسی مگر پانی جان کو چیہم ٹوٹ باقی ساروی چیزوں کو چھیم ٹوٹ مگر پنی نفس کو تنا چھیم ٹوٹ یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرماون چھس محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم لا والذی نفسی بیدہ قسم چمتمس عرش والس آگ سند یم سندن دست مبارکان اندر میون نا یہ جان مبارک چھو حتی اکون احب الیک من نفسک یتان بو چاسے پنی نفس کو دی توٹ تتا چک دی ایمان دو ایمان دار اے عمر رضی اللہ تعالی عنہ فقال لہو عمر
حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ یلی بوز کہ بیان کرس محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم فرمائس تو تا چکوئی نا مومن یتان بود پنی نفس خود آسے ٹوٹ فرماؤن چھ فائن نہ ہو الا آئین واللہ لانتا احبا قسم چھس ہاون عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماؤن چھس رب سم چھم قسم وان چھک میں پانی جان کھوٹ ٹوٹ اے محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم لانتا احبو الی من نفسی وان آشیم پانی جان کھوٹ ٹوٹ فرماؤن چھس محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم الان یا عمر آئی عمر وائن بنی اوک مومین یل بو پانی جان کھوٹی تھو چسٹوٹ یوس اصحابی کرامن محبت محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماؤن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماؤن ایک ساتھ آو اک شخصا اک در خدمت رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم یہ میل آئی عرض کرو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں آچھو تو سٹھا ٹوٹ میں چھو سٹھا خوش گسن میں چھو تہن محبت صحیح مگر یل بگار حچوز گسن پانین اولاد اندر پانیس آیالس اندر میں آچھو تو تا قرار یون کیا یہ تان پوت تہن دیدار کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاتا چھوز تہن جس خدمت اندر یون تہن جس روئے مبارک اس کن جس نظر کرن اور اچھوز یون قرار میں اچھوز بو واپس گسن بے آیالس اندر مگر ونیا چھوز بو پانن موت پاون یاد پانن موت پاون یاد بے حاز یل تو یم دنیا تشریف نیو یل تو یم دنیا تشریف نیو بکہ تو یسیو تھجن تھجن جنتن اندر آلہ درجن اندر اور اگر بچو سو جنتس اندر بکہ جاز ساڑو تو یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم بکج سار ہوتا ہے بکج کر ہوتا ہے تعالیٰ جنت سندر اسی بیان کرن جبریل امین آو در خدمت رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم امکور یوتی عرض بکج سار ہوتا ہے جنت سندر اچھو ایلیس نصیت حاصل کرو کلچہ ضرور با ضرور قرآن کو مطالعہ کرن کلچہ اچھون کیا کر بیان عرش وال آگن کیا کر بیان محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم اچھنا ساری دعویٰ کرن اچھو محبت محمد عربی صلی اللہ علیہ وسلم سکر شفاعت محشر کس مادان سندر مروشو امیز اصحابی کرامس ام کور عرض بکت چھاڑ ہوتا جنت سندر اگر بچو سو جنت تو یازوشو باقی پیغمبر سوچ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھدن تھدن درجن اندر تھدن تھدن جنتن اندر جنت الفردوس سندر اگر ہز بچو سو جنت سندر بکت چھاڑ ہوتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی شیشی ونن جبریل امین آو وہی ہے در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماؤں ومن یتی اللہ ورسولہو یو شخص اطاعت کر اللہ تبارک و تعالیٰ سن اطاعت کر محمد عربی صلی اللہ علیہ وسلم فاولائک معلزین انعم اللہ علیہم تم لوگ آسن تمن سوچ یمن انعام کر پروردگار عطا کم من النبیین پیغمبر سوچ نبی سوچ علیہ السلام و صدیقین پزیار سوچ و شہداء بے شہدان سوچ و صالحین صالحین سوچ و حسنر اولائک رفیقہ یمیش بہترین سوچ اچھو کیا کروز بیان عرشی والی آگن عرشی محبت چھوئی سوچک دبان بکت ساڑن پنن پیغمبر بکت ساڑن پنن محبوب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کل کرتا اطاعت اللہ تعالیٰ سن اطاعت کر محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم ساشک نبیل سوئی تھادن جنت اعلیٰ درجنان گو اچھ شرط ہی ہوئی اطاعت گزار بنن پروردگار سن اطاعت گزار بنن محمد عربی صلی اللہ علیہ وسلم سوئی یعنی اطاعت کر محمد عربی صلی اللہ علیہ وسلم
یم آسین یمن لوکن سۭتۍ گوٚو ییٚمِس اِنسانس ییٚمِس سۭتۍ محبت آسہِ سُہ تٔمِس سۭتۍ وۄتھِ یُس أمۍ سٕنٛز اطاعت کرِ سۄ تہِ تٔمِس سۭتۍ وۄتھِ گوٚو یہِ گژھِ انسان یاد تھاوُن ییٚلہِ أسۍ پٔزۍ پٲٹھۍ چھِ اُمتی حضرت محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم تیٚلہِ پزِ اسہِ تِہُنٛد فرمان مانُن تِہنٛدِس فرمانس پٮ۪ٹھ عمل کرٕنۍ یتھ آیت حدیٖث مُبارکس پٮ۪ٹھ چھُ ہر کٲنٛسہِ شخصس ایمان مگر أڑِ سۭتۍ کُلو اُمتی ید کھُلون جنت فرمو کایناتٕکۍ اِمام حضرت محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم میٲنۍ اُمت گژھِ سٲرٕے جنتس یہن چھِ سٲری مانان اتھ پٮ۪ٹھ چھُ ہر أکِس ایمان دپان أکِس مٔتِس ووٚنُکھ مٔتِس ژٕ کیازِ نٮ۪ماز پران دوٚپُکھ قۄرانس اندر چھُ ونان پروردِگار لا تقربوا الصلاه نٮ۪ماز نزدیٖک گژھِ نہٕ گژھُن مگر بیٚیہِ ہن چھُس ونان وان تُم سُکارا ییٚمہِ ساتہٕ تُہۍ نشہٕ کِس حالتس اندر ٲسِو امہِ ساتہٕ پٔرزیو تُہۍ نٮ۪ماز دوٚپیس اَدے بیٚیہِ ہن چھِ کیٚنٛہہ تَمہِ کَمہِ ساتہٕ گٔژھِو نہٕ نٮ۪ماز نزدیٖک تُہۍ یہِ ہن مٔنۍ مےٚ فون مان تہٕ وۄنۍ ژٕ تی چھِ کران یَتھ حدیٖث مُبارک ہر کانٛہہ شخص دَپان فرمو محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم کُلو اُمتی ید کھُلون الجنہ میٲنۍ اُمت گژھِ سٲرٕے جنتس الا من ابا چھُنہٕ مانان مگر ییٚمۍ اِنکار کوٚر سُہ گژھِ نہٕ جنتس فرماوان محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمو الا من ابا مگر ییٚمۍ اِنکار کوٚر قالوا يا رسول الله صلى الله تعالى عليه وسلم ومن يابا كم حظ کوٚر انکار کٔمۍ کوٚر اِنکار قال من اتا انی دخل الجنه ییٚمۍ مےٚ اطاعت کٔر ییٚمۍ میٲنۍ فرمان بردٲری کٔر دخل الجنه سُہ گژھِ جنتس اندر دٲخل ومن اسا انی فقد ابا ییٚمۍ میٲنۍ نافرمٲنی کٔر تٔمی کوٚر انکار یعنی انکار کرن وول گژھِ نہٕ جنتس اندر دٲخل چھُ بیان کران محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اطاعت کٔر اصحابی کرامو تِمو دیُت ثٲبت کٔرِتھ اطاعت گوٚو یِنے اطاعت ہووُکھ تِمو ہوو محبت کیُتھ محبت اوس تِمن محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم تۄہہِ آسوٕ بوٗزمُت یہِ واقع ییٚلہِ جنگس اندر خبر پھٔہلے محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم آیہِ شہادتس واتناونہٕ ییٚلہِ مدیٖنے مُنورس اندر خبر پھٔہلے اکھ خاتوٗن ؤژھ یہِ درٛایہِ ژھانڈنہِ ہے شہادتس واتنووُ کایناتُک امام محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اور یہِ چھُ پکان اتھ جنگ کِس مٲدانس اندر اور وتہِ چھِ پرژھان یِمن مےٚ ؤنتو محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم چھا صحیح سلامت یِم چھِس دپان ہا سُہ چھُ صحیح سلامت مگر چون بوے گوٚو شہید یہِ پکان بیٚیہِ برونٛٹھ ہے مےٚ ؤنتو محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم خبر یِم دپان سُہ چھُ صحیح سلامت مگر چون خانٛدار گوٚو شہید برونٛٹھ پکان بیٚیہِ ونان لُکن ہے مےٚ ؤنتو محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم خبر یِم چھِس دپان سُہ چھُ صحیح سلامت مگر چون خانٛدار گوٚو شہید ژور چھِس گژھان پننہِ گرِکۍ شہید اور ٲخر ییٚلہِ مُلاقات کران محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم سۭتۍ بیٚیہِ چھِس کران عرض اے خاتوٗن چون ژور بوے یعنی ژور شخص گٔے چانہِ عیالٕکۍ شہید وۄنۍ کٔرزِ سبب یعنی وۄنۍ کٔرزِ صبر اتھ پٮ۪ٹھ فرماوان چھُس یہِ خاتوٗن کُلو مُصیٖبتن بادک جلل تۄہہِ پتہٕ یُس تہِ مُصیٖبت چھُ سُہ حظ چھُ سانہِ خٲطرٕ سہل تہٕ آسان یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اتھ گٔے تِم شہید مگر ییٚلہِ تُہۍ ٲسِو صحیح سلامت تۄہہِ پتہٕ یُس تہِ مُصیٖبت سُہ سانہِ خٲطرٕ سہل تہٕ آسان اَسہِ نِش ووت یعنی مُفتس اندر دیٖن اَسہِ ووت سرٛوگ دیٖن مگر أسۍ چھِنہٕ یہِ ماننہٕ خٲطرٕ تیار تِمو دیُت زُو تِمو دیُت پنُن پان مگر محبت تھووُکھ تہنٛدِس کلامس سۭتۍ محبت تھووُکھ محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم تِمو دیُت پٔزۍ پٲٹھۍ پنُن پان فرما بردار پیش کٔرِتھ رۄب سٕنٛدِس دربارس اندر تِمو مون پٔزۍ پٲٹھۍ کلام محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم یِمو یِم دُنیاہس اندر تہِ گٔے کامیاب ٲخرتس اندر تہِ گٔے کامیاب یۄس تِمن تِمن اوس پٔزۍ پٲٹھۍ محبت محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم تۄہہِ آسیو حدیٖث مُبارک بوٗزمُت کہِ ییٚمہِ ساتہٕ فرماوان توبا لِمن ارانی
فرماون تمن لوكن اكلت خوش خبري يمو بو وچوس پنو چشمو پتونوك ايمان ومن آمن بي ايمان انوك تمن منوك اكلت خوش خبري فرماو توبا سبا مراتن تمن لوكن ساتلت مبارك تمن ساتلت خوش خبري يمو نبو چشمو وچوس مگر ايمان انوك مينس فرمانس پر تمن جو ساتلت خوش خبري بوزداون محمد رسول الله یہ کوتا خوش قسمت اس قوم یہ من ساتلٹ مبارک کرن محمد رسول اللہ مگر اشن تہن کلام مان خاطر تیار اشی دپن کلو امتی یدل خنول الجنہ اشی دپن ایس کر سپورش محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مگر اطاعت کرہو نس یس خوش گسی تی کرہو مگر اس مان تہن فرمان می ونا پتمی جمعہ یل کو حدیث مبارک و جن وانن دپن تاس کوڑ چ انفیکشن گسن امس تاس کوڑ چ پنتو کوسی شختس یہ وی داڑی کوسس ونو کیاز نریش تا ون دپن مشی ون کاشو چنا اڈن کاشو یون امی حدیث مبارکس کیا یمن چن برداشت گسن یہ ریش تھون یت پر عمل کر پان محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم مان کھوت شین تایا یشدون کیاج بن و بوڑا واندر کیاج تھا بو زوٹ ریش کیاج سٹرا بو یزا کیاج سب یتو اچھا دی یلی سیمے تروی لکڑ لکڑ ہے جن حدیث مبارک لکڑ لکڑ فرمان اس بنے نا فرمان محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم ون چن برداشت گسن کانس مسلمانس ریش تھون ات مستس کیاز عزت کرن ساری ایشا پانا عزت کرن کن حدیث مبارکس اندر آو فرمان یعنی محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم ات مستس کیاز عزت کرن ایشا پانا عزت کرن کی ایشا نعمت رب العالمین سن طرف ایزانی سو ایشا نعمت یمیس محسا سور انیر سلم یہ تر تم سے فکر ایشا رب سن نعمت کن ات تیون محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم اکرمہا ات مستس کرزو عزت ات چھ ساری عزت کرن وول نوجوان تہ مگر ریش تھن خاطر چھ تیار تبین یہ بیان کر محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم یہ مستس کرزو عزت اک صاحب سو دپن باسا اوس دویل تیل دیون مستس یم سات بیان کر محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم یہ حدیث مبارک اکرموها مستس کرزو عزت مگر یتھے کہ چریش مگر ام سچ کاشو نیون لوکن ات حدیثس پر عمل کرن سچ کاشو نیون یا انفیکشن چاڑن گسن دماغس ہے کوس بنی کوس کریتا کوس پکیتا فرمانس پت پت یس بیان کر محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم مگر بیان چکر مو کل امت ید کھولونا جنہ می امت کے سارے جنت الا من اباچ مانن یم انکار کر یم نافرمانی کر سو گچھی نہیں جانتا سند تو ام پت فرمان پروردگار و من یتی اللہ و رسولہ یہ شخص اطاعت کر اللہ تبارک و تعالی سن بے تنس رسول صلی اللہ تعالی علیہ وسلم ان ہز یود کلو جنات تجری من تحت الانہار سو کرن بو تات جنت اندر داخل یت یت جنت اندر نہر آسن پکن نہر آسن جاری خالدن فیھا یس ہمیشہ روز جنت اندر وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ امی لب بڑ کامی ہے یم اطاعت کر اللہ تبارک و تعالی سے اطاعت کر محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم جنت اندر چھ گس داخل تات جنت اندر یت اندر نہر آسن جاری اور ہمیش روز یت جنت اندر چھ رب فرماون قران مجید اندر وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ امی لب بڑ کامی ہے ام پت فرماون وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ یہ وے نافرمانی کر پروردگار سن نافرمانی کرن تنس رسول صلی اللہ تعالی علیہ وسلم ان ہن و یتعد حدودہ یود کلہ نارن خالدن فیھا اور بے دراو حدو نبر اکر نافرمانی پروردگار سن بکر محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم نافرمانی بے دراو حدود نبر فرمان یود کلو نارن سکرن بو نار اندر داخل نار جہنم اندر داخل خالدن فیھا یس ہمیش روز اس نار اندر ولہو عذاب مہین اور اند خطر اس رسوا کن عذاب
رسوا کن عذاب اس ام بت فرمان اللہ تبارک وتعالی در سورہ النساء ومن یشاکر یشاکک رسول من بعد ما تبین له الهدى یشک سوز وات لا معلوم یوی شخص سوز وات معلوم سپدن پتل کری بدل کنی یعنی وات اختیار سبیل ویتبی سبیل غیر سبیل المومنین مومنن ہنز وات ترائی ترٹ بدل کان وات فرماو من یشاکی کے رسول من بعد ما تبین له الهدى یمی شخص پیغمبر ہن وات معلوم سپدی اور یہ کری نافرمانی یہ کری امیش روگردانی اور بی ویتبی غیر سبیل المومنین اور مومنن ہن وات ترائی ترٹ بدل کان وات فرماو نولی ما تولا یکونی آشی پیرمود یسی واتا سیٹون فرمان بتاونی ایت پر ڈیٹیت کس کر نا فرمو ایت نا فرمونی پر آشی ڈیٹیت نوالی ہی ماتا واللہ ایسو شراب کورس اگر شراب راتس دوست پڑو شراب تراو سا بدکار سنو بدکاری تراو سا یہ ڈالی نایتی امی سین تا ایتانمی شراب بوتل آسی کالچن یہ پھیری نو واپس امی بدکاری نیش نا فرمونیش رب دبان بتاونی تچ پیڑ یاد پیٹی پانش یس مومنن ہن وات رہ بدل کان وات رہ یمس معلوم سبد پائنس پیغمبر سن وات اور پت کر امی نامس نافرمانی ای وات ہن مومنن ہن وات چھن ترائت مومن کم اس تم سات اس مومن اصحاب کرام یم سات قران اس نازل گسن ات چھ مومن مراد اصحاب کرام یم ہن وات چھن ترائت اور یت پت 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 پوک فرماون نولیہ ماتا والا باس تھون اٹھ پٹ کاش نافرمان نافرمانی پہ تھون فرماون ان خاطر کیا چھ ونسلیه جهنم وساعت مصیر اور ایشوا یا سوائی آخر جهنم اس واتنا ہونا جهنم اس یس اند خطر برو ٹھکان ہے سٹھا برو ٹھکان اند خطر برحال میں کور پتمی جمعہ عرض اوز بکرن کی یت آیت مبارک استان وہ اتیس امیس جهنم اسن خطر یس تاتی محشر کس مادان اس اندر گوڑ کافی افسوس کری یس پانی یا سے چاپن چاپن یہ کردہ بھی ہوئی دی بارو کاش میں سے اطاعت کرمز پروردگار سوز میسے اطاعت کرم محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم باسا امس پت پت پکو پنس پیغمبر یہ کرنا افسوس رب کرن بیان مختصر کر بو ترجمہ یو کیا ونن پروردگار در سو احزاب یم سات کی جہنم کیا ون محشر کس ماس جہنم اندر یم سات جہنم اندر تراون فرماو یوم تکلب وجوههم فی النار سورہ احزاب اخری رکو بروٹ چی اخر رکو او چندر چا ایت مبارک بیان کرن فرماون پروردگار یم دوہ جہنمین ہندن بوتن جہنم اندر پھوری دین ات کدی ماز فل بوزن چ تنگلن پ اکن چ بوزن یوان پچ دیوان بیان پھور فرماون یتای کت یل جہنمین پھوری دین یہنن بوتن یوم تکلب وجوههم فی النار یل جہنم اندر یمن جہنمین پھوری دین یقولون یم لوگ کیا ونن ام سات یم ونن یا لیتنی افسوس کرس ون کاش یا لیتنا کاش اتان اللہ و اتان رسولا کاش اسی اطاعت کرمز پروردگار سن اسی اطاعت کرمز پنن پیغمبر ہن رسول صلی اللہ تعالی علیہ وسلم ہن رسولا اسی اطاعت گزار تو پن پان پیش ام پت فرماون رب یم ونن وقالو یم لوک ونن ربنا ای سانی رب ای ارشس پر روزن والی خدا اینا اتانا سادتنا و کبرا انا اشاز کری اطاعت پنن زیٹن ہز پنن مولوین ہز گمرا مولوین ہز اطاعت کر پنن سردارن ہز اس پہ کی پنن زیٹن پت پت پنن سردارن پت پت فازلونا سبیلا اشاز ڈالی مو اصل بایتی نی یہ میں پتمی جمعہ کر عرض یا ایوہ اللذین آمنو لا تتخذو آباکم و اخوانکم اولیاء ان استحب الکفر علی ایمان ای با ایمان ملگیو دوستان پنیس مولی سوچ نا پنیس بوئی سوئی تمہ سات یم سات تمو کفر آس روٹمت اسلام آس تروم مگر یہ کیا ونی محشر کس مات جہنم اس اندر دیم جہنمی ناد پروردگار اس کو ناد اے ربا اس حض کر یمو پنیو زٹھو گمرا یمو سردارو گمرا اس حض ڈول یمو اسلام
أسي أز بيك فلان يسبات بات فستان يسبات بات أسي أز سنمو غمراه كريت أسي أز دول مو قرآن نش أمو أحادث مبارك ونش يم جن نامي لأسا جهنم سندر بارو مگر تاتي بارو جن نئي فائد فرماون كيا ونن ربنا إننا أتانا سادتنا وكبرانا فزلونا سبيلا أسي أز دول مو امپاني وائ چاني واتي نش اسكر مو غمراه امپت فرماون ربنا انا يم لوكون احسان پروردگار اتهم زيفين من العذاب يمن دتوين دوغنا عذاب يمن كرتا عذاب دوغنا عذاب يموز گمراك يموز ام اصل واتني دول يموز قران نشپات ته احاديث مبارک نشپات ته يمن دتوين دوغنا عذاب بي كرن پروردگار بيان والانهم لعنا كبيرا يمن سند بڑ لعنت نل لانن كبيرا لانت سنوك نوال مگر بڑ لانت يموز گمراكي يما سن جهنمي وينن جهنم اسندر دين بارو لہذا پس مسلمانس سوچن كي مشو پان فرما بردار دن پیش کري در دربار حضرت الله جل وعلا تل لب دنیا سندر دين نجات آخرت سندر دين نجات از ناري جهنم ات منش کاميابي يلس پس پونت بڑو پروردگار سن فرما بردار محمد عربي صلى الله عليه وسلم فرما بردار تل نبو اس نجات از ناري جهنم يوج سان خضر سبق ات اندر کامیابی سوی گس کامیاب جس پز پونٹ پاکی تات مشنس پت پت مشن ہوئیت بوئیت گو کائنات اسنر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کیج بیان کرو ترک تو فیکم امرائیل لن تزلو ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسول ہی میسا چو توی اندر زو حکم ترامیت توی گوشی نو تو تان گمرا کے اتس کال توی مضبوطی سانتی من دون چیزن تھاپ کرو سو گو کتاب اللہ رب سنز کتاب و سنت رسول ہی بی مین سنت مبارکہ مین احادیث مبارک یل انسان یہوی مضبوطی سان رٹی یہ گس کامیاب یہ گس یہ کامیاب اخر سندر تے کامیاب جنت کرس عطا پروردگار اور اللہ تبارک و تعالی دیس نجات از ناری جہنم اس مگو ام سی پروردگار اس سان پروردگار اج قران سمجھن توفیق قران اس پر عمل کرن توفیق اس سان پروردگار تمام مسلمان دی نماز پڑھن توفیق تو شو معلوم کہ کوزا بانگ چھ دوز گسن مگر مسجد چھ مچ دانہ پر پندا نہ پر اسن باقی مال ول تبن توتی کلو امتی یدو کلون الجنن ہے تیمو شو بیان کرن می امت گئی ساری جنت نماز ورائی نماز پڑھن ورائی گسے مسلمان جنت مگر ایک مسلمان ہی تھا یاد کیا شو بیان کرن کائنات کی امام حضرت محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم فرمو من ترک صلاة متعمدن فقد کفر یم عمدن کزدن نماز رو سووت کفرس بے سجدہ مبارک سندر من ترک صلاۃ متعبدن فقد اشرک یم عمدن قصدن نماز ترو تم کور شرک سبنیو مشرک سو شخص یم نماز سن ترویت مشرکس متعلق کیا ون پروردگارن یت قران مجید سندر انما المشرکون نجسون مشرک چون ناپا یہ نجس یہ کور بیان عرش والا لہذا پہ مسلمان پنس پانس تام ہی یہ گھن سوڑی کلو مجید کلون جن مے پن رحبت رحمان فرمود می امت گھ ساری جنتس نماز ورائی گھ جنت گڈنت حساب نماز لہذا گھ مسلمان خیال تھون پن پانک پماس پگا مجرم در دربار حضرت اللہ جل والا بہ نماز یہ مے اندو اندو چیت مسجد کوتہ نفر کوتہ چھ من مسجد اندر اچھ کھڑن آسمان یہ مسجد مگر نماز چھ نماز چھ مسجد دیون کین روپی چھ دیون روپی زور چھ مسجد کھڑن آسمان روپی زور چھ مسجدن آباد کرن مگر نماز چھ آباد کرن عبادت چھ آباد کرن مسجد پروردگار دی نماز پڑھن توفیق اے پروردگار اسلام کو بہار اساو قران کو بہار اج قران پر عمل کرن توفیق حدیثن پر عمل کرن توفیق احسان پروردگار سان گنہان کر ماگ پھر سان گنہان کر ماگ پھر اللہ مغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامه انك على كل شيء قدير احسان پروردگار منگان چھ یم تی ونیو قائم دنیا درائی تم کر مغفور مرحوم ارکان سختی چک سکر دو